niqab dan burdah atau dengan syar'i ya. Nah, kali ini aku lagi pakai cadar tali dari Almeher. Buat kalian yang pengen beli niqab atau burdah dari dan jilbab-jilbabnya itu bagus-bagus, adem-adem, dan layanannya sangat gimana ya? Layanannya intinya layanannya sangat sopan dan nyaman sama Umi Almeher. Nah, jadi kalian yang mau beli niqab atau beli cadar dan syar'i, beli aja di Almeher. Insya Allah jamin terpercaya. Bahannya juga sesuai dengan di foto yang Umi Almeher kirim. Ya, nanti aku bikin videonya. Kalian cekidot lihat setelah video satu ini. Bye. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. نفس الحنين في البعد والذكرى الجميلة، مع صورتك كل يوم نفس الكلام. ما اقدرش اطمن روحي ولا غمض في ليلة قبل ما افكر فيك انا لغاية ما انام. والشوق بيبات يا حبيبي في حضني ساعات، وساعات لو زاد الشوق ما ينامنيش. لا نهار ولا ليل ملكش في خيالي بديل، ولا من ايامك يوم ما بيوحشنيش. الله يا سلام في عينيك احلى كلام. قرب مني شوية شوية، قلبي وقلبك سوا يتلاقوا. الدنيا انت مليتها عليا، ده الحب اللي محدش داقه. قرب مني شوية شوية، قد ما تقدر قرب تاني. الدنيا انت مليتها عليا، وكأنك مخلوق علشاني. ولا حاجة بنساها وعدنا اللي احنا خدناها، حياتنا اللي احنا عشناها عليها. بعيش في سكوتي في كلامي، عايش في كل ايامي عينيك، في كل احلامي ما بتسيبني. ولا حاجة بنساها وعدنا اللي احنا خدناها، حياتنا اللي احنا عشناها